بابا هونجا هونجا ايه ده يا ابني؟
अब चाहिँ लेडीजको सुरु हुँदैछ देखेन ल ल फोन गर्न लाग्यो ल सिधा बनाइदेऊ पहिला ल सिधा बनाइदेऊ ल खुट्टाहरूले सुन्न पाएन है गोल्सहरू खुट्टाहरूले काटहरूले एकदम बारी त यस्तो एकदम खेल्दैन है त्यो आँखाको पट्टिले फुट्नुपर्छ भन्ने बित्तिकै हुँदैन बहिनी अघि नै नाम लिएर आऊ भन्दै नमान्ने अहिले गयो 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 सिधा सिधा
I'm not going to do it.
Oh,
تملي باندا نبارد. واتسوي هانيكا غاودي من جل الله كتر بونسان وبايني. ويسي غادي فيدي على بكتي ورغو. بيجو نالي. أبو كيتا هرو تيسي بنونجا واني يجن راي. أني تيسما تيسما جي أنت ما أمرو. تيسي كيتا هرو مزاني بيلون بدرني كاري بمني راي. أزاي أزاي سومالال ده؟ لا تقلقوا
ترجمة
ماسك عندي داي غايتو هدي غايتو ويقولون أنهم يحبون
هذا لا بس تاولا غاي لا غمايت ولا غمايت ولا لا ما يلوى.